إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أيها الناس، إن أحسن الكلام كلام الله، وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة زلالة، الزلالة في النار. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ربي أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك ربي أن يحضرون. فأعوذ بالله من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين الذين ينفقون في السراء والضراء والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين. سورہ آل عمران چوتھا پارہ آیت نمبر 133 اور 34 تلاوت کی تھی. میرے بھائیو، اللہ دا بہت بڑا انعام و احسان ہے اساں لوگوں تے جس مالک نے سانو اپنے گھر دی حاضری نصیب فرمائی، اور جمعۃ المبارک دے دن
جمعے دے وقت تے اس فریضے نو ادا کرن دی ہمت عطا کیتی. اور اپنے گھر چ سد کے اپنے بندیاں دی ڈیوٹی لگا کے ساری تربیت ساری صلاح اور ساری رہنمائی دا انتظام فرمایا. کیسی اس دے گھر چ آ کے, چونکہ اسی بشریت دے تقاضے نال غلطی دے پتلے ہیں, ہر انسان دی ہر وقت اصلاح دی ضرورت ہے. جتنا مرضی ہو بلند درجے تے پہنچ جائے پھر بھی او دی اصلاح دی گنجائش موجود رہندی ہے. اور اسی جس معاشرے چ رہ رہے ہاں, اس معاشرے چ سانوں اپنی عاقبت لی اور اچھے انسان لی نہ ماحول نصیب ہوندا ہے اور نہ ہی سانو تعلیم و تربیت نصیب ہوندی ہے. ساڈا ماحول, ساڈی تہذیب, ساڈا معاشرہ دین تو بالکل مختلف ہے. اور آخرت تو ساڈی زندگی اکثریت دی غفلت چ گزردی ہے. یعلمون ظاہرا من الحیات الدنیا وهم عن الآخرة غافلون. دنیا واسطے ہر وقت تگو دو چ رہنے اور آخر چ ہر وقت غفلت چ رہنے. یہ اللہ دا احسان ہے کہ مالک نے ساڈے لیا انتظام کر چڑے کہ جنہاں دے ذریعے نال ساڈی مردہ دل دی زمین نو قرآن پاک دا دین دا اور وحی دا آب حیات نصیب ہوندا رہندا ہے. کدی تنہائی چ بیٹھ کے ایسے احسان دا مالک دے سامنے شکریہ ادا کریا کرو کہ کتنے او لوگ ہیں جڑے اس وقت بھی اپنی مصروفیت دنیا دی اندر اس طرح مگن ہے جس طرح کہ انہوں نے پتہ ہی کوئی نہیں کہ اسی مسلمان ہیں, اسی اٹھا دنوں بعد رب دے گھر چ حاضری لوا کے ثابت کرنا ہے کہ مالکا میں تیرا بندہ ہاں اور تیرے نال میرا تعلق ہے, جدوں بھی تو مینو بلائے گا میں حاضر ہاں. لیکن اس غافل آدمی دی جو اپنی دنیا یا اپنی خواہشات دے مگر لگ کے, بلکہ اسی تے بڑے انہاں بد نصیبیاں چ آ چکے ہیں کہ کتنے وہ لوگ نے کہ جنہوں دے جمعے بھی خراب ہوندے نے, صرف جی جمعے دن برات رکھ لو چھٹی ہے تے اسی اُدے واسطے کوئی کم دا بہانہ تلاش کرتے ہیں کہ چلو جی اسی انہوں فارغ وقت آتے اسی اس دن لئے کم کوئی نہ کوئی متعین کر لیے. اپنے ہی ذمے اپنے ایسے کم لا دیتے کہ جتنا اسی اس نعمت تو محروم رہ جائیے. جنہیں لوگوں نو دین دے نال وابستگی ہوندی ہے, صحابہ اکرام تین تین میل دے فاصلے تو اپنی زمینہ چوں کاروبار چھڑ کے سب مصروفیتاں چھڑ کے اپنے بچے اور اپنے غلام لے کے مسجد چ حاضر ہویا کردے سن کہ جا کے حاضری دئیے. ساڈے مسلمان ہون دی دلیل ہے اور کلی اسلام دی دلیل نہیں, ساڈی زندگی لی رہنمائی اور تربیت ہے.
ਇਹ ਸੋਚ ਪੈਦਾ ਕਰਕੇ ਮੇਰੇ ਭਾਈਓ ਜੁਨੇ ਦੇ ਸਹਾਬਾ ਮੁੰਤਜ਼ਰ ਰਹਿੰਦੇ ਸਨ ਸਹੀ ਬੁਖਾਰੀ ਜੀ ਮੌਜੂਦ ਹੈ ਸਹਾਬਾ ਇਕਰਾਮ ਰਿਜ਼ਵਾਨੁਲਾ ਮਜਮਾਈਨ ਕਹਿੰਦੇ ਸੀ ਜੁਮੇ ਦਾ ਦਿਨ ਦਾ ਇੰਤਜ਼ਾਰ ਬੜੀ ਸ਼ਿੱਦਤ ਨਾਲ ਕੀਤਾ ਕਰਦੇ ਸਨ ਵਲਾ ਨਕੀਲ ਇਲਾ ਬਾਦ ਅਲ ਜੁਮਾ ਔਰ ਅਸੀਂ ਅਗਰ ਆਰਾਮ ਵੀ ਕੰਮ ਦੇ ਥੱਕਿਆਂ ਨੇ ਕਰਨਾ ਹੁੰਦਾ ਸੀਗਾ ਤੇ ਅਸੀਂ ਜੁਮਾ ਪੜ੍ਹ ਕੇ ਤੇ ਫਿਰ ਆਰਾਮ ਕਰਦੇ ਸਾਂ ਯਾਨੀ ਉਹਨਾਂ ਨੇ ਕੰਮ ਲਈ ਵੀ ਅਗਰ ਕੋਈ ਵਕਤ ਰੱਖਿਆ ਸੀਗਾ ਤੇ ਜੁਮੇ ਨੂੰ ਮੁਤਾਸਰ ਨਹੀਂ ਸੀ ਹੋਣ ਦਿੰਦੇ ਅਸੀਂ ਆਪਣਾ ਫਾਲਤੂ ਕੰਮ ਜੁਮਾ ਛੁੱਟੀ ਰੱਖ ਕੇ ਤੇ ਮਿਲਣਾ ਹੈ ਕਿਤੇ ਜਾਣਾ ਆ ਕਿਤੇ ਸ਼ਾਦੀ ਆ ਕਿਤੇ ਫਲਾਂ ਆ ਉਹ ਅਸੀਂ ਜੁਮੇ ਦੀ ਰੱਖ ਲੈਣਾ ਨਾ ਮੇਰੇ ਭਾਈ ਇੰਜ ਨਾ ਕਰਿਆ ਕਰੋ ਇਹਨਾਂ ਕਮੀਆਂ ਦੀ ਤਲਾਫੀ ਲਈ ਔਰ ਰਹਿਨਮਾਈ ਤੇ ਇਸਲਾਹ ਤੇ ਦਰੁਸਤਗੀ ਲਈ ਮੇਰੇ ਭਾਈਓ ਇਹ ਜੁਮਾ ਸਾਨੂੰ ਮਿਲਿਆ ਹੈ ਤਾਂ ਕਿ ਜੰਗ ਆਲੂਦਾ ਦਿਲ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਦਿਲਾਂ ਤੇ ਅੱਠਾਂ ਦਿਨਾਂ ਦਾ ਜੰਗ ਚੜ ਚੁੱਕਿਆ ਹੈ ਉਹ ਹਾਜ਼ਰ ਹੋ ਕੇ ਇਹ ਕੁਰਾਨ ਦੇ ਪਾਣੀ ਦੇ ਨਾਲ ਆਪਣੇ ਜੰਗ ਆਲੂਦਾ ਦਿਲਾਂ ਨੂੰ ਧੋ ਲੈਣ ਇਹ ਆਪਣੇ ਚ ਆਪਣੀਆਂ ਨਸਲਾਂ ਚ ਚੀਜ਼ ਮੁੰਤਕਿਲ ਕਰੋ ਤੁਹਾਡੇ ਲਈ ਉਹ ਸਦਕਾ ਜਾਰੀਆ ਬਣਨਗੀਆਂ ਅਗਰ ਇਹ ਚੀਜ਼ ਤੁਹਾਡੀਆਂ ਨਸਲਾਂ ਚ ਨਾ ਪਾਈ ਗਈ ਨਾ ਤੁਹਾਡੇ ਚ ਪਾਈ ਗਈ ਯਾਦ ਰੱਖੋ ਤੁਹਾਡਾ ਨਾਮੋ ਨਿਸ਼ਾਨ ਮਿਟ ਜਾਏਗਾ ਔਰ ਜਿਨ੍ਹਾਂ ਚ ਚੀਜ਼ ਮੁਤਵਾਤਰ ਮੌਜੂਦ ਸੀ ਔਰ ਮਿਹਨਤ ਕਰਦੇ ਸੀ ਆਪਣੀਆਂ ਔਲਾਦਾਂ ਚ ਅੱਜ ਉਹਨਾਂ ਦੇ ਤਸਕਰੇ ਕੁਰਾਨੇ ਪਾਕ ਦੇ ਅੰਦਰ ਮੌਜੂਦ ਹੈ ਭਾਵੇਂ ਲੱਖਾਂ ਸਾਲ ਪਹਿਲੇ ਗੁਜ਼ਰ ਚੁੱਕੇ ਅੰਬਈਆ ਹੋਣ ਗੈਰ ਅੰਬਈਆ ਹੋਣ ਦੇਖ ਲਓ ਲੁਕਮਾਨ ਦਾ ਵਾਕਿਆ ਕੁਰਾਨੇ ਪਾਕ ਚ ਕਦੋਂ ਦਾ ਉਹ ਆਦਮੀ ਗੁਜ਼ਰਿਆ ਹੈ ਔਰ ਉਹਨੂੰ ਨਹੀਂ ਪਤਾ ਉਹ ਆਪਣੇ ਘਰ ਚ ਬੈਠਾ ਹੈ ਆਪਣੇ ਕਾਰੋਬਾਰ ਚ ਆਪਣੇ ਮਾਮਲੇ ਚ ਬੈਠਾ ਹੈ ਤੇ ਬੇਟੇ ਨਾਲ ਗੁਫ਼ਤਗੂ ਕਰ ਰਿਹਾ ਹੈ ਆਸਮਾਨ ਵਾਲਾ ਮਾਲਕ ਉਹਨੂੰ ਕੁਰਾਨ ਬਣਾ ਕੇ ਤੇ ਨਬੀ ਦੀ ਉਮਤ ਲਈ ਰਹਿਨਮਾਈ ਲਈ ਭੇਜ ਰਹੇ ਵਾਇਜ਼ ਕਾਲ ਲੁਕਮਾਨ ਲਿਬਨੀ ਵਾਹਵਾ ਯਾਇਜ਼ੂ ਕੁਰਾਨ ਸੂਰਾ ਸੂਰਤ ਮੁਕੰਮਲ ਸੂਰਾ ਲੁਕਮਾਨ ਨਾਜ਼ਿਲ ਕੀਤੀ ਹੈ ਉਹ ਨਬੀ ਨਹੀਂ ਸੀ ਆਪਣੇ ਘਰ ਚ ਬੈਠਾ ਆਪਣੀ ਔਲਾਦ ਨੂੰ ਤਿਆਰ ਕਰ ਰਿਹਾ ਹੈ ਆਪਣੇ ਵੀ ਸਦਕਾ ਜਾਰੀ ਆ ਕਿਉਂ ਕਰਦੇ ਵਿੱਚ ਵਾਨ ਜਿਹੜਾ ਸ਼ੀਰਾ ਤੱਕ ਲਕਰਾਬੀਨ ਇਸਲਾਹ ਦਾ ਆਗਾਜ਼ ਇਬਤਦਾ ਘਰ ਚੋਂ ਹੁੰਦੀ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲਾ ਮਦਰਸਾ ਘਰ ਆ ਉਹ ਬੀਵੀ ਦੀ ਸੂਰਤ ਚ ਹੋਵੇ ਬਾਪ ਦੀ ਸੂਰਤ ਚ ਹੋਵੇ ਦਾਦੇ ਦੀ ਸੂਰਤ ਚ ਹੋਵੇ ਦਾਦੀ ਨਾਨਾ ਨਾਨੀ ਇਹ ਸਾਰੇ ਨਸਲ ਦੇ ਮੁਰੱਬੀ ਹੋਇਆ ਕਰਦੇ ਨੇ ਇਹਨਾਂ ਕੋਲ ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਨਸਲਾਂ ਕੌਮ ਦੀਆਂ ਅਮਾਨਤਾਂ ਆ ਖਾਏ ਨਾ ਉਹ ਮਾਂ ਬਾਪ ਜਿਹੜੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਖਾਹਿਸ਼ਾਤ ਤੇ ਦੁਨੀਆਂ ਚ ਲਗਾ ਦਿੰਦੇ ਨੇ ਔਰ ਆਪਣੇ ਇਸਲਾਮ ਦੀ ਔਰ ਆਪਣੀ ਆਖਰਤ ਦੀ ਬਕਾ ਲਈ ਜ਼ਿੰਦਗੀ ਚ ਸੋਚਦੇ ਵੀ ਨਹੀਂ ਕਿ ਮੇਰੀ ਨਸਲ ਦੇ ਮੇਰੇ ਤੋਂ ਬਾਅਦ ਕੰਮ ਕੀ ਹੈ ਇਹ ਜੁਮਾ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਇਹ ਚੀਜ਼ਾਂ ਫਰਾਹਮ ਕਰਦਾ ਹੈ ਜ਼ਿੰਮੇਦਾਰੀ ਹੈ ਜੁਮੇ ਦੀ ਇਨਸਾਨੀ ਜ਼ਿੰਦਗੀ ਲਈ ਰਹਿਨਮਾਈ ਲਈ ਇਨਸਾਨ ਨੂੰ ਜ਼ਰੂਰਤ ਆ ਅਗਰ ਇਹ ਰਹਿਨਮਾਈ ਨਾ ਕੀਤੇ ਜਾਏ ਤੇ ਇਨਸਾਨੀਅਤ ਕੌਮਾਂ ਗੁਮਰਾਹੀ ਦੇ ਗੜਿਆਂ ਚ ਗਿਰ ਕੇ ਆਪਣੀ ਦੁਨੀਆਂ ਵੀ ਬਰਬਾਦ ਕਰ ਲੈਣ ਆਪਣੀ ਆਖਰਤ ਵੀ ਬਰਬਾਦ ਕਰ ਲੈਣ ਜੈਸਾ ਕਿ ਹੋ ਰਿਹਾ ਤੇ ਅੱਲਾ ਦਾ ਇਹਸਾਨ ਹੈ ਕਿ ਅੱਲਾ ਨੇ ਅੰਬਿਆ ਤੋਂ ਬਾਅਦ ਉਮਤ ਦੇ ਐਸੇ ਅਫਰਾਦ ਚੁਣੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਡਿਊਟੀ ਲਗਾ ਦਿੱਤੀ ਕਿ ਤੁਸੀਂ ਇਹ ਕੰਮ ਸਰ ਅੰਜਾਮ ਦੇਣਾ ਹੈ ਮੌਸਮ ਕੈਸੇ ਆਉਣ ਹਾਲਾਤ ਕੈਸੇ ਆਉਣ ਦੁਨੀਆਂ ਜੋ ਮਰਜ਼ੀ ਹੁੰਦਾ ਰਹੇ ਤੁਸੀਂ ਆਪਣੀ ਡਿਊਟੀ ਅਦਾ ਕਰਨੀ ਕਿਆਮਤ ਤੱਕ ਲਈ ਸਿਲਸਿਲਾ ਜਾਰੀ ਰਹੇਗਾ ਖੁਸ਼ਨਸੀਬ ਉਹ ਲੋਕ ਜਿਹੜੇ
اس فائل چو حاصل کرتے رہن گے کچھ اپنی اصلاح لی میں سے واسطے گا آج چکے آج کہ تُس ہی بڑے خوش نصیب جے جو مسجد دے اندر جمعے والے دن اس مالک دی توفیق نال حاضر ہو جاندے جے وغرنا سی کدی نہ آ سکیے جے وہ مالک توفیق نہ دے وے میں دور نہ نکل جاواں انسان دی اصلاح دی ضرورت ہے ہر وقت ضرورت ہے حتیٰ کہ انبیاء انہاں دی بھی اللہ ہر وقت انہاں دی اصلاح کردے رہندے سن انہاں دی وحی دے ذریعے جبریل دے ذریعے القا دے ذریعے اللہ اکبر خواباں دے ذریعے اللہ انہاں دی تربیت کردے سن اصلاح کردے سن کم کوئی ہویا ہے جڑا انسانیت دے خلاف ہے جڑا مالک دے اصول دے خلاف ہے نبی دی تے اللہ دی ذمہ داری ہے کہ اللہ فوراً اصلاح کر دیندے اور وہ قرآن چ موجود ہے بیویاں نے مشورہ کیتا دو بیویاں نے مل کے کہ تیسری دے کول نبی بیٹھتے ہیں اسروں بعد ملنے والی حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہا حضرت افسہ رضی اللہ تعالیٰ عنہا شیخین دیاں بیٹیاں عائشہ رضی اللہ تعالیٰ عنہ ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دی بیٹی حفصہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی بیٹی دونوں نبی اکرم صلی اللہ علیہ وسلم دیاں زوجائے ازواج امہات المومنین حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہ دے گھر دے اندر نبی اکرم بیٹھ کے عصروں بعد واری تو بغیر روزانہ شہد نوش کریا کردے سن محبت سی شہد دے نال پیار سی فی شفاء للناس کیونکہ وہ سونکن سی انہوں گوارا نہ ہویا کہ ساڑیاں واریاں دے اندر کیوں نبی اٹھے جاندے نے انہوں نے اپنی ایک سوچ سی اور انہوں نے اجتہاد سی گا کہ ساڑی واری دے اندر ادھر نہیں جانا چاہیے تھا دل دے اندر ایک ہیجان پیدا ہویا کہ آقا علیہ السلام نو اس گل تو کیویں اسی کہہ نہیں سکتے روک نہیں سکدیاں تے اودی کوئی پلانک بنائی دونوں بیٹھ کے پلانک بنا دیا بھی انج کریے کہ آقا علیہ السلام نو کہیے کہ تواڈے منہ مبارک دے اندر کچھ مشک آ رہا ہے کچھ بو آ رہی ہے نبی اکرم صلی اللہ علیہ وسلم حضرت افسا دے کر آئے انہوں نے یہ گل کہی حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ ملے انہوں نے بھی یہ گل کہی آپ نے قسم کھا دیتی اور حرام کر دیتا کہ آج تو بعد اتنی بدبو تو نفرت سی کہ میں آج تو بعد شاید دے قریب نہیں جاواں گا بعد روایات لونڈی دا تذکرہ ہے لیکن اللہ نو یہ گل پسند نہ آئی نبی اکرم صلی اللہ علیہ وسلم نو علم نہیں سی کتنے مسائل حل ہوندے نے قرآن دی آیت ہے سورۃ تحریم دا آغاز نکال کے دیکھ لو اگر انہوں نے اس بات دا علم ہوندا یا یہ عقیدہ ہوندا ازواج مطہرات دا کہ نبی تے ہر کچھ جان لیندے نے کدی بھی پلاننگ نہ کر دیا قرآن کدی بھی آیت نازل نہ کردا میرے بھائی یہ عقیدہ قرآن کو لو آپ نے جو قسم کھا دی جبریل آئے یا ایوہ النبی اے میرے محبوب ہے تربیت ہو رہی ہے لما تحرم ما احل اللہ لک تبتغی مرضات ازواجک اے محبوب کیوں حلال چیز نو حرام کر رہے جے میں حلال کرنا میرا کام ہے حرام کرنا میرا کام ہے میں اشارے ہاں میں دین دے رہا ہاں میں وہی کر رہا ہاں تسی میرے معاملے چ مداخلت کیوں کر دے جے ذرا غور کرو قرآن پاک تے لیما کلمہ تزجیر ڈانٹے لیما تحرم ما احل اللہ لک
تبتغي مرزات ازواجك. ان عورتاں نے مگر لگ کے تسی حلال چیز نو حرام کر رہے جے. اللہ اکبر. نبی اکرم نو وحی نے آن کے جس وقت دسیا فوراً اللہ نے فرماتا ناری تحلت اللہ لکم قد فرض اللہ لکم تحلت الایمان, قسم کھا دی دا کفارہ دے دو شاید نو اپنے اوپر حلال رکھو. تربیت دی ہر وقت ضرورت ہے میرے بھائی, ہر شخصیت دی ضرورت ہے. کدی نہ بالا تر سمجھو کہ مینو پتا ہے کہ میں سارا کچھ جاندا ہے, میری اصلاح ہے, میں ٹھیک ہوں, میں فلاں نہ. اور اس سے نظریے نہ تانوں معاشرے دیاں انسانی جو غلطیاں ہیں میں انہاں دے بارے چ آگاہ کر رہا سا. ساری ولا مغفرت من ربکم مجنہ توڑو ان کما والے جتھے تانوں تہاڈیاں غلطیاں معاف ہندیاں, تہاڈی صلاح ہندی ہے, تہاڈی تربیت ہندی ہے, تہاڈی رہنمائی ہندی ہے. ادھر نو جلدی کرو, ادھر نو قدم اٹھاؤ, ادھر دا رخ کرو, ادھر دی سوچ پیدا کرو, دماغاں دے اندر بوجھ پاؤ کہ میں کتھے کامیاب ہاں, کتھے ناکام ہاں, میرے چ کتھے غلطی آ, کتھوں میں تھڑ کے آیا, کس مقام تے میں کوتاہی کر رہا ہاں. میرے بھائی بڑی کٹ سوچ ملتی ہے سانو, بڑا کٹ ماحول سانو نصیب ہوندا ہے. نبی کول بہن والے سارے صحابہ دیا سوچاں ہوندیاں سیگیاں, انہاں دیاں کراں چ یہی محنتاں ہوندیاں سیگیاں, اور یہی انہاں دے ہر وقت دماغ تے سوار کر چلا گیا ہے. نبی دی مجلس چوں بچیاں چ کھیل رہا ہے صحابی, فوراً اٹھیا نٹ تریا, نافقت الانزلا, نبی اکرم کول آ کے یہی رولا پا رہا ہے. وہاں فرمان لگے انزلا کل تے دس ہویا کیا؟ کہندا جی میں تے منافق ہو گیا. فرمایا منافق کدا ہو گیا مینوں تے دس. کہن لگا جی تہاڈے کول ہنے آ ایمانی پرواز ہیں جی, جنت جہنم دے نقشے آندے نے, سوچاں تے ہر وقت ایک آخرت دا فکر حاوی ہوندا ہے. تے آپ اسنا ازواج وسے آ کر جانے آ, بچیاں چ مشغول ہو گئے, کھیل چ مشغول ہو گئے, نہ آخرت یاد ہے, نہ اللہ یاد ہے, نہ تسی یاد جے. دیکھو جدو اے سوچاں بندیاں دی ہون نا, اللہ انہاں بندیاں دی بڑی قدر کرتا ہے. لو اس بندے دی آ سوچ سی پورے صحابہ چوں, لیکن اینو اعزاز وی او ملیا ہے جڑا کسے صحابہ چوں صحابی نوں نہیں سی ملیا. دیکھو نا جنہ ایک بندہ اچا ہوئے انہوں اللہ تعالی درجہ بھی اچا دیندے نے. دی سوچاں دیکھو, آپ نے فرمایا حنزلہ تو منافق نہیں ہویا, لو جی گارنٹی مل گئی. حنزلہ دے اندر نفاق ساری زندگی نہ آیا ہے نہ آئے گا, جنہ چر زندہ رہے نے برا سی, کیونکہ نبی نے شہادت دیتی مور لاتی ہے کہ حنزلہ تو نفاق تو بری ہے. اللہ سونے پھر جڑیاں حالتاں آیا, فرمایا یہ تے حالت انسانی کیفیت آ, ہر وقت انسان نو تربیت دی ضرورت آ, ہر وقت انسان. فرمایا اگر جدا میرے کول جائے حالت تہاڈی آ, میری مجلس وچ اللہ دے گھر وچ جڑی حالت آ, اگر ہر وقت رہے لصافات کل مل ملائکہ, گلیاں تہاڈے واسطے فرشتے تہاڈے نال مسافر کرن لئی تکدے ہون کہ کدوں نبی دا او سجن لنگے تے اسی او دا دیدار تے کریے. اسی انزلہ نو پھر جدوں جنگ احد دے اندر شہادت دی موت اللہ اکبر نصیب ہوئی ہے, بیوی آئی ہے کہن لگی آقا مینو پتا ہے کہ تسی شہیداں نو غسل نہیں دینا, لیکن اگر میرا خامد شہید ہو گیا ہے انہوں لازمن غسل دے دینا. آپ کہن لگے کیوں؟ کہن لگی سونیا پردے دی بات ہے
کہ جس وقت تساں اعلان کیتا سیگا جہاد دا عہد دے میدان لی اسی دوویں ازواجی تعلقات دے وچ ساں اسے کیفیت دے اندر نے اعلان سنیا تے چھڑ کے نٹھ آیا سیگا تاکہ مگروں نہ رلا تاکہ نفاق دی تہمت میرے تے نہ لگ جاوے کہ اے منافق سیگا مگر رہ گیا سی اللہ اکبر ایسی مبرہ نفاق تسی انہوں غسل دے دیو جی آپ نے فرمایا تلاش کرو ہنزلہ جی عہد میدان چ ہنزلہ تلاش ہو رہا ہے کہنے لگے جی نہیں مل رہا اللہ صاحب پریشان ہو گئے بھی ہنزلہ کدھر چلا گیا وہ کہنے لگے جی آئے آئے تلاش کر دے پے نے نہیں ملیا کچھ دیر دے بعد فرشتے پرن دے اتنے لاش لے کے آ رہے سن نبی اکرم صلی اللہ علیہ وسلم سامنے رکھیے اور معطر پانی اللہ نے پتہ نہیں کنہ پانیاں چ اپنی جناب دے سامنے غسل دوایا ہوئے گا اے اس ہنزلہ نو جی دی اے سوچ سی گی کہ میں اس سے کیفیت میری بدلے نہ میں اس سے کیفیت چ رواں جڑا نبی دے کول میری کیفیت ہوندی ہے تے ساڈیاں سوچاں اس بنے لاندیاں ہی کدی نہیں نہ بچیاں چ نہ کاروبار چ نہ مسجد چ تھوڑا بہت آ کے تے اوتھے بھی ساڈی یہ سوچ نہیں ہوندی ساڈیاں گلاں ہی نہیں مکدیاں ساڈیاں ذہنی سوچاں ہی نہیں مکدیاں ساڈے تصورات ہی نہیں ہتا کہ نہ وضو کردیاں نہ کھڑے پوریاں ساڈی نماز گزر جاندی ہے نماز چ بھی سوچاں ہی رہندے تصورات ہی رہندے تربیت کرو اپنی اصلاح کرو سارے الی مغفرت من ربی توڑو کوشش کرو اپنی سوچاں بدلو اپنے ذہنیت بدلو ماحول بدلو اپنے آپ چ تبدیلی لے کے آؤ عملاً عقیدتاً کردار اندر گفتار اندر اخلاق اندر نظر اندر پکڑن دے اندر غلط چیز وال تہاڈا کوئی عضو اٹھے ہی نہ تڑتے اسلام دی شاپ رہے بما ولا تموتن الا وانتم مسلمون موت دا کوئی پتہ نہیں کدوں آنی ہے اللہ نے کیا اسے واسطے کہ جدو اولا پتہ نہیں گا تو انو بھی کسے وقت ایسا غفلت دا وقت نہیں گزارنا چاہیے دا کہ جو اسلام تو خالی ہو تو انو آ کے فرشتہ پکڑ کے لے جاوے عمل تے نہیں ہر وقت تو اسلام دا کر دے سوچتے تو آڑے دماغ چ رہے نا اسلام دی شاپ ترتے اسلام دی موجود رہے کسے معاشرے چلا جا کسے میدان چ چلا جا کسے مقام تے چلا جا اگر تو مسلم ہے فاعبد ربک حتی یاتیک الیقین جدو تینوں موت آوے تو اپنے رب دی عبادت چ مصروف ہوئے لیکن اسی تو پتہ نہیں کنا سوچا چ ہوا گے تا ہی اللہ کہہ رہے نے سارے الی مغفرت من ربکم او دنیا وال دوڑن والو اور دنیا دیاں رنگینیاں رونقاں چہل پہل وال ہر وقت سوچتے رہندے جے میرا گھر دانا نہیں بنیا فلانے دا ویخ لیا فلانے نے فلانے جگہ تو لے آن کے ٹائل لائی سی تے ممی اتھوں لے آن کے لانی یہ کدی نہیں سوچیا کہ فلانے نے کنی مرتبہ قرآن پاک ترجمے نال پڑھیا تے میں کنی ارام پڑھیا یہ سوچ ہی نہیں تیرے تو اے چیزاں مثبت پیدا کرو سوچا اپنیاں اپنے اندر انقلاب پیدا کرو سارے الی مغفرت من ربکم وجنہ ارض السماوات والارض اعدت بار بار میں کہہ رہا ہوں لفظ اعدت جنت دی تیاری ہے پر تیری تیاری نہیں کی تیری تیاری نہیں تینوں مسجد اس واسطے سدیا ہے اج میں اس سے بات تے لگ پیا اللہ کہ میں لے کے آیا سا کہ اس آیت دے اتنے ہوں جڑیاں اللہ نے اوصاف دسے نے کہ جنہ لی اللہ نے جنت کھولی ہے وہ اٹھ وصف تذکرہ کیتا ہے میرا جا ارادہ سی کہ میں انہاں چوں سب تو پہلا والقازمین الغیث میں اس تے اج گفتگو کراں لیکن جس طرح اللہ نو منظور سی گا جڑا میرا وقت صرف تہاڈی ایس ذہنیت تے
کہ اپنے آپ نو ہر وقت اس بات دے متمنی رکھیا کرو کہ میں اپنی اصلاح لی سوچا, میں اپنی بہتری لی, دنیا دی بہتری لی ہر وقت سوچ دیں. میرے بھائی منع نہیں, میں انو اس واسطے ٹچ کردا ہاں میں کہ توں ایدے جوگا ہی نہ ہو جا. یہ تو منع نہیں, یہ تیری ضرورت ہے, تیرا مقصود نہیں ہے, یہ تیری ضرورت ہے. انو اپنی ضرورت سمجھ کے ویکھنا, اسی جنی مرضی کٹھی کر لیے, جس پوت نہ توں لڑدا ہاں جنہ مرضی لڑ لا, جو مرضی کر لا, جدن ٹون ٹور جانا ہے انہیں اتنے آن کے ڈیرے لانے ہیں تیرے گھر چ, جہاں تیری لڑائی ہے, جن تو ویکھنا گوارا نہیں کرتا. میرے کو ادا دے, کیونکہ میں اس معاشرے چ اللہ نے وہ جگہ دیتی ہے کہ ہر طرح کا بندہ ملتا ہے. مسائل کوئی گفت ٹیلی فون دے ذریعے پوچھتے ہیں, کچھ لکھ کے آتے ہیں, کچھ مسائل جڑے نے زبانی آن کے لوگ پوچھتے ہیں, جنہ چو ساڈے جو ساڈے جڑا نا 80% ساڈے گھریلو معاملات ہی ہوندے, اور وہ صرف ساڈی سوچ دینی نہ ہون دی وجہ تو, ساڈی رہنمائی نہیں, ساڈی تربیت ہی نہیں. اطلاق دے مسائل نے, اطلاق کیوں واقع دے, کیوں وجوہات کی ہے, تربیت نہیں, اس لیے اصلاح نہیں ہے قوم دی. معمولی گل ہوں بڑی, چھڑ دیو جی, مار دیو جی, پھڑ لو جی, کھچ لو جی, تو لو جی, لے جاؤ جی. ہر ایک نے اپنے ایک مفاد دے اتے اپنی زندگی دا سارا سلسلہ رکھا ہے, اور اس مفاد دے خلاف بیٹا یا بیوی یا کوئی, یا یاد رکھو میرے بھائیو, جیو بھی اور جین لی جنہ دے نال چل دے جی, انہوں بھی موقع دیو. اگر اسلام تے جیو گے آپ بھی امن نہ جیو گے, تو جنہیں وچ رہو گے انہوں بھی امن تقسیم کرو گے, آپ بھی روشنی چ رہو گے, اندھیریا چ نکلو گے انہوں بھی روشنی نصیب کرو گے. لیکن وہ اس قرآن دے نال روشنی ملنی ہے, وہ اس قرآن دے نال میسر ہونی ہے. اپنے اندر یہ چیز پیدا کرو, میں اس تے زور دے رہا ہوں کہ انسان نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمان دینے کے بڑھا ہو جاندہ ہے, دو چیزاں اسے جوان ہوتی ہیں, ایک وہی ہرس حوث. اللہ اکبر, کہ کماؤں جوگا تو نہیں ہے لیکن سوچ ہوگی ایسے بندے منصوبے بنا رہے گا, لبھی آ بھی آ جائے, آ بھی آ جائے, اینج کر لوا, کدا میری دنیا جڑی نہ بہتر ہو سکتی ہے, کیویں میرے جڑے نا بچے خوشحال ہو سکتے ہیں. آپ کرن تو تھلے جا رہا ہے لیکن دماغ چاہیے, لیکن اسی دماغ نال یہ سوچ لے کہ میں اگے جا رہا ہوں تو اتنے لی میرے لیے کی تیاری ہے, ادلی میں کی میری زندگی لنگ گئی ہے. ہاں جی, اللہ نے مینوں جا کے پوچھنا ہے کہ ما جا کم من نذیر, تینوں کوئی ڈرانا نہیں آیا, تینوں کوئی دسنا نہیں سی آیا, خالی ہتھی آ گئے, تو میرا بندہ سا, میں تینوں پیدا کیتا سی, میں ترلی انتظام کیتا سیگا, اسمان تو کتاباں کل کے نبی کل کے ڈیوٹیا لا کے تیرے تک کوئی میرا پیغام نہیں, تینوں کوئی دسنا ہی نہیں آیا, کس کیفیت نہ میرے کو آیا, کیڑا چہرہ, کیڑا عمل, کیڑا کردار, کی لے کے اسی رب کو پیش ہوا گے. اس سوچ پیدا کرو. فرمایا دو چیزاں آپ قبر نو جا رہے آیا, تے دو چیزاں انہوں جوان ہو رہی ہیں, وہ اندر دنیا دی ہرس تے خواہشات, دو چیزیں, ایک اپنی خواہشاں, ایک دنیا دی ہرس. انہاں دے دوارے وہ دماغ گھومتا رہے گا ہر ویلے. حالانکہ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ مفسر قرآن ما جاءکم من نذیر دے تحت تفسیر فرما دے نے کہ جدو انسان دے وال سفید ہو جان نا, ادو یہ آیت اتنے فٹ آ دی کہ
ਦੇਖਿਆ ਜਦੋਂ ਤੇਰੇ ਵਾਲ ਚਿੱਟੇ ਹੋਣ ਲੱਗ ਪਏ ਤੇ ਉਦੋਂ ਹੀ ਤੇਰੇ ਅੰਦਰ ਖੌਫ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ ਵੀ ਮੇਰਾ ਹੁਣ ਜਿਹੜੀ ਜਵਾਨੀ ਵਾਲੀ ਜ਼ਿੰਦਗੀ ਸੀ ਉਹ ਬੁਢਾਪੇ ਦੀ ਤਰਫ਼ ਮੁੰਤਕਿਲ ਹੋ ਰਹੀ ਹੈ ਹੈਂਜੀ ਤੇ ਉਹ ਸਾਡੀ ਜ਼ਬਾਨ 'ਚ ਵੀ ਇਹ ਲਫ਼ਜ਼ ਬੋਲਦੇ ਹੁੰਦੇ ਨੇ ਵੀ ਉਹ ਤੇਰੀਆਂ ਕਬਰ 'ਚ ਲੱਤਾਂ ਹੈ ਹਾਲਾਂਕਿ ਕਬਰ 'ਚ ਲੱਤਾਂ ਤਾਂ ਉਹਦੀਆਂ ਨਹੀਂ ਹੁੰਦੀਆਂ ਇੱਕ ਮੁਹਾਵਰਾ ਹੈ ਔਰ ਉਹਦਾ ਮਾਨਾ ਇਹ ਹੁੰਦਾ ਹੈ ਕਿ ਹੁਣ ਤੂੰ ਕਬਰ ਦੀ ਤਰਫ਼ ਜਾ ਰਿਹਾ ਹੈ ਤੂੰ ਤੇਰੇ ਬੱਚੇ ਤਗੜੇ ਹੋ ਗਏ ਨੇ ਔਰ ਤੂੰ ਮੁੰਤਕਿਲ ਹੋ ਚੁੱਕੇ ਹੈ ਤੇਰਾ ਕਾਰੋਬਾਰ ਤੂੰ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ ਤੇਰੇ ਅੰਦਰ ਕੁਵਤਾਂ ਉਹ ਨਹੀਂ ਰਹਿ ਗਈਆਂ ਨਾ ਤੇਰੇ ਹੱਥਾਂ ਦੀ ਉਹ ਕੁਵਤ ਰਹੀ ਨਾ ਤੇਰੇ ਜਿਸਮ ਦੀ ਉਹ ਕੁਵਤ ਰਹੀ ਨਾ ਤੇਰੀਆਂ ਨਜ਼ਰਾਂ ਦੀ ਉਹ ਕੁਵਤ ਰਹੀ ਨਾ ਤੇਰੇ ਦੰਦਾਂ 'ਚ ਉਹ ਕੁਵਤ ਰਹੀ ਇਹ ਕੁਵਤਾਂ ਤੇਰੇ ਕੋਲ ਛਿਨ ਗਈਆਂ ਤੇਰੇ ਵਾਲ ਸਫੇਦੀ ਦੀ ਤਰ੍ਹਾਂ ਮੁੰਤਕਿਲ ਹੋਣ ਲੱਗ ਪਏ ਲੇਕਿਨ ਅੱਜ ਤੇ ਕੋਈ ਵੀ ਚੀਜ਼ ਕੋਈ ਬੰਦਾ ਆਪਣੇ ਵਾਲ ਸਫੇਦ ਵੇਖਣਾ ਗਵਾਰਾ ਹੀ ਨਹੀਂ ਕਰਦਾ ਜੀ ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਨੂੰ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਸਫੇਦ ਵਾਲ ਆਏ ਕਹਿਣ ਲੱਗੇ ਅੱਲਾ ਇਹ ਕੀ ਹੈ ਅੱਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਉਮਰ ਇਬਰਾਹੀਮ ਇਹ ਤੇਰਾ ਤੇਰੇ ਲਈ ਵਕਾਰ ਹੈ ਇਕਰਾਮ ਹੈ ਇਹਤਰਾਮ ਹੈ ਇੱਜ਼ਤ ਹੈ ਅੱਲਾ ਮੇਰੇ ਇੱਕ ਦੋ ਕਿਉਂ ਆ ਫਿਰ ਜ਼ਿਆਦਾ ਕਰ ਦੇ ਅੱਲਾ ਅਸੀਂ ਜਾਂ ਪਹਿਲੋਂ ਪਹਿਲੋਂ ਪੁੱਟ ਦਿੰਦੇ ਹਾਂ ਝੂਠਾ ਆ ਗਿਆ ਤੇ ਉਹਨੂੰ ਪੁੱਟ ਦਿਓ ਵੀ ਤਾਂ ਕਿ ਕਿਸੇ ਨੂੰ ਪਤਾ ਹੀ ਨਾ ਲੱਗੇ ਕਿ ਮੇਰੇ 'ਚ ਇਕਰਾਮ ਆ ਚੁੱਕਿਆ ਕਿ ਨਹੀਂ ਤੇ ਜੇ ਬਹੁਤੇ ਆਉਣ ਲੱਗ ਪਏ ਪੁੱਟਣ ਨਾਲ ਫਿਰ ਹਰ ਇੱਕ ਦਾ ਸਾਡੇ ਫੈਸ਼ਨ ਹੀ ਬਣ ਗਿਆ ਹਰ ਇੱਕ ਨੇ ਕਲਕ ਮਲ ਲੈਣੀ ਹੈ ਮੂੰਹ ਨੂੰ ਹਰ ਇੱਕ ਨੇ ਕੱਲ ਕਹਿੰਦੇ ਹੁੰਦੇ ਸਾਂ ਵੀ ਯਾਰ ਇਹ ਜਿਹੜਾ ਨਾ ਇਹ ਧੋਖਾ ਆ ਇਹ ਗੁਨਾਹ ਆ ਇਹ ਗਲਤ ਆ ਔਰ ਜਦੋਂ ਗੁਨਾਹ ਆਮ ਹੋ ਜਾਏ ਨਾ ਤਾਂ ਗੁਨਾਹ ਹੀ ਨਹੀਂ ਰਹਿ ਜਾਂਦਾ ਉਹ ਖਤਮ ਹੋ ਜਾਂਦਾ ਉਹਦਾ ਅਹਿਸਾਸ ਇਦਰਾਕ ਔਰ ਉਹਦੀ ਜੋ ਗੁਨਾਹ ਦੇ ਅੰਦਰ ਹੋਣ ਦਾ ਇਦਰਾਕ ਬੰਦੇ 'ਚ ਹੁੰਦਾ ਉਹ ਖਤਮ ਹੋ ਜਾਂਦਾ ਫਿਰ ਉਹਨੂੰ ਸਾਰੇ ਸਮਝਣ ਲੱਗ ਪੈਂਦੇ ਨੇ ਔਰ ਉਹ ਤੋਂ ਰੋਕਣ ਵਾਲਾ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਕਿਤਨੇ ਗੁਨਾਹ ਐਸੇ ਨੇ ਬੇਪਰਦਗੀ ਹੈ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਦਾੜੀ ਮੰਡਵਾਉਣੀ ਹੈ ਦਾੜੀਆਂ ਨੂੰ ਕਾਲਿਆਂ ਜਿਸਮ ਨੂੰ ਯਾਨੀ ਮੂੰਹ ਦੇ ਸਿਰ ਕਾਲੇ ਕਰ ਲੈਣੇ ਔਰ ਮੇਰੇ ਨਬੀ ਸਲਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਗੈਰ ਉਸ ਸ਼ੈਬ ਆ ਲੇਕਿਨ ਆਪ ਨੇ ਨਹੀਂ ਸੀ ਵਾਲਾਂ ਕੁਛ ਵੀ ਲਾਇਆ ਕਿਉਂਕਿ ਚਿੱਟੇ ਵਾਲਾਂ ਦੀ ਵੀ ਅੱਲਾ ਕਦਰ ਕਰਦਾ ਹੈ ਇਹ ਵੀ ਮੌਜੂਦ ਤੇ ਆਪ ਨੇ ਗੈਰ ਉਸ ਸ਼ੈਬ ਕਿਹਾ ਆ ਲੇਕਿਨ ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਵੀ ਸੀ ਫਜਤਾ ਨੇ ਬੁਸ ਸਵਾਦ ਆ ਕਾਲੇ ਨਾ ਕਰਕੇ ਤੇ ਧੋਖਾ ਨਾ ਪਾਇਆ ਕਰੋ ਤੁਹਾਡਾ ਇਦਰਾਕ ਹੋਵੇ ਕਿ ਵਾਕਿਆ ਤਾਂ ਨਾ ਕਿ ਉਹਨੂੰ ਬੁਰੇ ਜੇ ਰੰਗ ਨਾ ਕਰ ਲਓ ਕੋਈ ਮਿਲਾ ਕੇ ਦੋਨੋਂ ਚੀਜ਼ਾਂ ਮਿਲਾ ਕੇ ਲਾ ਲਓ ਸਾਹਬਾ ਇਕਰਾਮ ਚੋਂ ਇਹ ਚੀਜ਼ਾਂ ਮੌਜੂਦ ਮੁੰਤਕਿਲ ਸਨ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੂੰ ਉਹਨਾਂ ਨੇ ਨਿਸ਼ ਵਸਬਾ ਨਾਲ ਲਾਉਂਦੇ ਉਹ ਮਹਿੰਦੀ ਲਾਉਂਦੇ ਸਨ ਕਾਬਾ ਸਾਹਬਾ ਇਕਰਾਮ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਯਾਨੀ ਕੋਈ ਬਦਲਣ ਦਾ ਹੁਕਮ ਜ਼ਰੂਰ ਆ ਮੈਂ ਦੂਰ ਚਲਾ ਗਿਆ ਬਾਤ ਕਰਦਾ ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਕਿ ਅਸੀਂ ਗਵਾਰਾ ਹੀ ਨਹੀਂ ਕਰਦੇ ਕੋਈ ਚੀਜ਼ ਵੀ ਅੱਲਾ ਕਹਿੰਦੇ ਨੇ ਕਿ ਤੂੰ ਜਾ ਰਿਹਾ ਹੈ ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਵਾਲ ਚਿੱਟੇ ਹੋਣ ਨਿਸ਼ਾਨੀ ਆ ਕਿ ਤੇਰੇ ਚੋਂ ਇਨਕਲਾਬ ਆਉਣ ਵਾਲਾ ਹੈ ਤੇਰੀਆਂ ਕੁਵਤਾਂ ਤੇਰੇ ਕੋਲ ਛਿਨ ਜਾਣੀਆਂ ਆਹਿਸਤਾ ਆਹਿਸਤਾ ਕੁਛ ਫਿਕਰ ਕਰ ਆਪਣੇ ਅੰਦਰ ਤਬਦੀਲੀ ਪੈਦਾ ਕਰ ਆਪਣੇ ਅੰਦਰ ਕੁਛ ਆਪਣੀ ਸੋਚ ਅੰਦਰ ਜਿਵੇਂ ਤੇਰੇ ਵਾਲਾਂ ਅੰਦਰ ਤੇਰੇ ਜਿਸਮ ਚ ਤਗੈਰ ਆ ਰਿਹਾ ਤੇਰੀ ਸੋਚ ਵਿੱਚ ਵੀ ਤਗੈਰ ਆਉਣਾ ਚਾਹੀਦਾ ਜੇ ਸਫ਼ਰ ਦਾ ਤੂੰ ਰਾਹ ਹੀ ਬਣ ਰਿਹਾ ਆ ਉਸ ਸਫ਼ਰ ਦੀ ਤਿਆਰੀ ਵੀ ਤੂੰ ਕਰਨ ਲੱਗ ਪਓ ਉਹਦੀਆਂ ਗੱਲਾਂ ਉਸ ਸਫ਼ਰ ਦੀਆਂ ਬਾਤਾਂ ਉਸ ਸਫ਼ਰ ਦੇ ਤਜ਼ਕਰੇ ਉਸ ਸਫ਼ਰ ਦਾ ਫਿਕਰ ਤੇਰੇ 'ਚ ਮੁੰਤਕਿਲ ਹੋਵੇ ਤੇਰੇ 'ਚ ਮੁੰਤਕਿਲ ਉਹ ਮੇਰੇ ਭਾਈਓ ਇਹਨਾਂ ਬਾਤਾਂ ਨੂੰ ਆਪਣੇ ਦਿਲ 'ਚ ਜਗ੍ਹਾ ਦਿਓ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਕੁਰਾਨ ਸੁਣਾਉਣਾ ਹੁੰਦਾ ਹੈ ਔਰ ਇਹ ਵੀ ਚੀਜ਼ਾਂ ਕੁਰਾਨ ਦੀਆਂ ਹੀ ਆ ਔਰ ਉਸ ਕੁਰਾਨ ਦੇ ਸੁਣਨ ਲਈ ਤੁਹਾਡੇ ਦਿਲਾਂ ਨੂੰ ਤੁਹਾਡੇ ਦਿਮਾਗਾਂ ਨੂੰ ਹਮਵਾਰ ਕਰਦਾ ਹੈ ਜਿਵੇਂ ਜ਼ਿਮੀਂਦਾਰ ਮਿਹਨਤ ਕਰਕੇ ਫਸਲ ਬੀਣ ਤੋਂ ਪਹਿਲੇ ਪਾਣੀ ਲਾ ਕੇ ਵੱਤਰ ਤੇ ਵਾਹ ਕੇ ਔਰ ਬਾਰ ਬਾਰ ਉਹਦੇ ਅੰਦਰ ਤਿਆਰੀ ਲਈ ਕਦੀ ਹਲ ਚਲਾਉਂਦਾ ਹੈ ਕਦੀ ਕੁਛ ਖਾਦ ਪਾਉਂਦਾ ਹੈ ਕਦੀ ਦਵਾਈਆਂ ਛਿੜਕਦਾ ਹੈ ਤਾਂ ਕਿ ਫਸਲ ਦੀ ਜੋ ਅਸਲ ਮਕਸੂਦ ਆ ਉਹ ਮੇਰਾ ਮਤਲੂਬ ਮੈਨੂੰ ਮਿਲ ਜਾਏ ਤੋ ਮੇਰਾ ਵੀ ਇਹਨਾਂ ਚੀਜ਼ਾਂ ਦਾ ਤਸਕਰਾ ਇਸ ਵਾਸਤੇ ਆ ਕਿ ਇਸ ਕੁਰਾਨ ਲਈ ਤੇਰੇ ਦਿਲ ਵਿੱਚ ਜਗ੍ਹਾ ਬਣ ਜਾਏ ਤੇਰਾ ਦਿਲ ਇਹਨੂੰ ਕਬੂਲ ਕਰਨ ਲਈ ਔਰ ਕਬੂਲ ਹੀ ਨਹੀਂ ਇਹਦੇ ਇਸ਼ਤਿਆਕ ਲਈ ਤੇਰੇ ਦਿਲ ਚ ਚਾਹਤ ਹੋਵੇ
کہ میں قرآن پاک نو سنا میں سمجھا. حضرت عمر رضی اللہ تعالیٰ نے انہیں ایک دن لبید اسنو اے بات کئی شاعر سیگا یار منو تو شعر سنا تیرے بڑے پیارے شعر ہوندے سیگے نبی اکرم بھی تیرے کو سنیا کر دے سا شعر سنا مسلمان ہون تو بعد حضرت عمر امیر المومنین سن. عمر رضی اللہ تعالیٰ نے جدو اے گل کہی نا تے لبید یا اکھاں پا رہی ہیں کہنے لگے عمر تینو نسی چاہیے مینو یہ کہنا. کہنے لگے کیوں؟ کہنے لگے تو وہ بندہ ہے کہ جڑا قرآن سن کے مسلمان ہوئے. اللہ دیکھو نا انہوں نے شیرتا انہوں نے کول منت تو قرآن سن کے مسلمان ہوا. تینو میں پھر تینو اپنی بھی دس دیا. کہنے لگا جدوں کا میں مسلمان ہوا نا میرا قرآن نال اتنا کہ دل لگا ہے اتنا کہ دل لگا ہے تے میں شیراں والوں ویسے ہی میرا دل چل گیا ہے. تے مینوں تو یہ کہنا سیگا کہ لبید جتھے تیری زبان تے اگے شیر ہوندے سی مینوں تو قرآن سنا. کہن لگے میں جوں دا قرآن پڑھن لگ پیا مینوں شیراں جو لطف ہی نہیں آندا. شیر بھی قرآن طرح سجا کلامی سیگی لیکن وہ تے میرے اپنے کڑے لفظ سن. اے رب دے لفظ دا جڑا انہاں وچ سرور اور مزہ اور انہاں وچ جو لطافت ہے جو بلاغت ہے اور جو انہاں دے اندر قافیہ بندی ہے اور جو انہاں دے اندر سیٹنگ گیا دنیا دے اندر کوئی بندہ بھی اس طرح دی ترتیب سیٹنگ بلاغت کدی وہ بندے دی ہمت ہی نہیں کہ وہ پیدا کر سکے جڑی رب نے قرآن چ رکھی ہوئی. عمر نو ہلا کے رکھ دیتا کہ عمر میرے کو شعر دا مطالبہ نہ کر میرے کو قرآن دا مطالبہ کر. اس واسطے میرے بھائیو میں آ تذکرے انہاں باتاں دے تذکرے تیرے سامنے تاں رکھدا ہے کہ توں تیرے دل دی زمین اس قرآن لی ہموار ہو جائے. وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْعَرْشُ عدت للمتقین. ایک ایک لفظ تے ذرا غور کر. اللہ کہندے نے دوڑو کوشش کرو محنت کرو جتھے تینوں معافی مل جائے جنت مل جائے اس طرف دوڑ. اللہ تینوں معاف کرن لی بڑے اسباب پیدا کیتے انہاں دی طرف دوڑ انہاں دی طرف آ تیرے چ خامیاں آیا اللہ دی اصلاح کرتے ہیں اللہ دی رہنمائی کرتے ہیں کہ اے خامیاں انہوں دور کر تیری جنت تیرے قریب ہوئے گی. دیکھو غلطی دور کریے جنت قریب ہوتی ہے اور اگر غلطی نو قریب کریے نیکی نو دور کریے دوزخ قریب ہوتی ہے جنت دور ہوتی ہے. دیکھو نا قرآن چیا ازلفت جنت للمتقین. اللہ کہندے نے کہ جنت متقیاں دے قریب کیتی جائے گی. ایتھے اللہ کہہ رہے نے او عدت لیل متقین جنت میں بنائی تو ضرور ہے لیکن میں تیار کیتی ہے وہ جس سجایا ہے ہر چیز میں سیٹ کیتی ہے کہ دے لی کہ میرے تو ڈرنے والا بندہ گناہوں تو بچنے والا بندہ میرے آنکھیں لگنے والا بندہ میرے کول آوے گا تو انعام دی سورج میں انہوں جنت دیواں گا. یہ اللہ وعدہ کرتے ہیں قرآن کا وعدہ ہے. ایک جگہ تو نہیں میں کئی جگہ تو ایسا پڑھنے او عدت ازلفت اللہ نے قریب کر دیتی جائے گی جنت للمتقین. اس مقام تے اللہ کہہ رہے ہیں او عدت جنت تیار ہے کدی کلی پیدا نہیں کی تھی ان مسین کیتا ہے ان نبی اکرم صلی اللہ علیہ وسلم عمر دا محل دیکھ کے آئے سی نا جنت ایک موتی دا سونے دا چاندی دا اور ایڈیاں رونقاں کہ نبی اکرم نے باہروں دیکھیا اور وہ دروازے تے ایک بہت خوبصورت عورت باوضو ہو رہی سی تے آپ نے وہ ویخ کے تے پوچھ لیا جبریل نے بھی یہ کہدا محلہ فرمایا عمر دا ہے. اللہ اکبر کتنے خوش نصیب لوگ دل کیتا بھی میں اندر جاواں میرا ہاں باپا دی جگہ تے بھی ہے تے میرا امتی بھی ہے بیٹا بھی ہے دونوں رشتے سن امتی آن نال بیٹا
اور سسر ہوندے نال باپ کتنا اللہ نے درجہ دیتا ہے تے دل کیتا میں اندر جاواں لیکن پھر آکھیا بھی میں عمر کولوں تے پچھیا ہی نہیں گا اجازت ہی نہیں لئی کر او دا ہی چلو نہیں جاندے اللہ واپس آئے تے دان کے دسیا عمر فاروق نو کہ عمر خوش نصیب ہے میں تیرا جنت چ گھر ویکھ کے آیا اللہ اکبر پوچھدے سونیا کدھر دا ہے اللہ فرمان لگے میں اندر نہیں سی گیا کیوں نہیں سی گیا جی میں اس واسطے کہ تو بڑا غیرت مند بندہ ہے تینوں میں اجازت نہیں سی لئی اللہ اکبر آپ فرمان لگے آقا سارا کچھ تو تہاڈے کولوں نصیب ہویا جی اندروں ویکھ کے آن کے دس دے تے مینوں زیادہ خوشی ہوندی تہاڈے تے میں غیرت کدی کرنی سی گی تسی میرے اللہ اکبر باپا دی نسبت جے تسی میرے رہنما جے میرے مرشد سے سارا کچھ تہاڈے کولوں ہی ملیا اللہ اکبر ایسے جانے اوئی دد للمتقین عمر ڈرن والا سیگا ابن عمر عبداللہ انہوں دے بیٹے نے کہیں دے نے کہ عمر رضی اللہ تعالیٰ نے صحابہ اکرام دیکھ دے سن تے انہاں جگہ دے ہوتے نا نشان پہے ہوئے سن تے پوچھے عبداللہ نو کہ تیرے ابے دے نشان اگے نہیں سی ہون کیوں کہن لگے جدوں دے امیر المومنین بنے ہیں نا ادھوں دے میرے ابا جی جدوں کتے تنہائی چ ہوندے نے روندے بہت زیادہ ہے وہ رون نال ہنجو کر کر کے تے اس جگہ تے نشان بن گئے سن اللہ اکبر اعدت للمتقین ایویں نہیں جنت ملی عمر دے دبدبے ہی سن دے جے تسی لیکن عمر دا نماز دے اندر عمر دا رونا فجر دی نماز ہوندی سی گی پچھلی صف والے نوں پتہ ہوندا سی گا کہ عمر نماز پڑھا رہے نے کیونکہ عمر نماز دے اندر اتنا روندے سن کہ پچھلی صف والے نوں وی سندا سی گا کہ عمر نماز پڑھا رہے نے یہ انہوں دے اندر اللہ دا خوف سی اللہ دا ڈر سی تقوی سی وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین